لما عنتي زنبره وتحضروا من قصاص أبي كتمام مقالة حزيز زلوا كنا تعزم الكتة توسخ الزرزر حبريتنا بخم كنبل أبي طقا عفر أراجرا أبز تبخال كبابي عريدهم زصنحو أرمي سلاسان حدا نزحلفو كل التعوارح نسراوي تجري إز بحلا ما هي كفلت بزي مفسخمو بقوت عزت حزل من قصاص نابي بيت صحفة بريزيدنت كزيوم من محدار تجري أكايدوم يوم أزوم قطرم 120 كم زخون الزيت نجرلم أبلات أرمي سلاسان حدن نعزستي أرمي سلاسان حدن ترجعوا نزبل صوعت بزي مقبل نحن ندليون بريزيدنت كزيوم من محدار تجري ليتنال جنرال تادس ورد بمباليم نابي كتمام مقلة دشكان برينن زركبهم عتقطات بمونن زمرحهم أجا وجحتاون نابي بيت صحفة الدجان بممرح بريزيدنت كزيوم من محدار تجري ليتنال جنرال تادس ورد كزراربه فتنا جيرميم يهون بر بريزيدنت كزيوم من محدار تجري ليتنال جنرال تادس ورد أبي بيت صحفته كم زي ترخبه كفلته تخايل لهم ما كابي أرمي سلاسان حدن كور 310 تخلتن كفل سراويت الرمز نابي كتمام غلا قعزو كم جمرس زي تجلس أنت خون إزام حيلتات أبي كتمام كيحا أنت بزحم نفس ما يطيت كم زي توكسو تجلس لهم إرترا بمسمر رامان زكاير زنبرة زي حجاو نقدر ميتاون موطان كم زعتو تفليتهم إرترا زو سنة تيا بتجري بفلايد ما ختمام غلا بأبلات سراويت تبجيسو زلو حتو تقمات تقمن كالوتن زبقسو التقاوم حيلتات تاسيب كم زخون ون حبر لهم من قد عير إثيوبيا ما بسنكي زقات ستانا بتجري بفلايد ما ختمام غلا تقبرو زنبرة برا دحرس ممعنة بريتوريام نجزيو أقواريس لون تبهيلهم أبلات حيلتات تجري ما مهينا دنجيو نابزبل كريتا مشعدكم نهنت أجزاء محدار تجري كبيبم كم زلو مجلسنا ذكر كوينهم أتوما بزحهم العلي شبعان حدا نزخون أبلات أرم سلسن حدا نتمال ربع مشت كبابي أراغورا ويد ما أندر تاكم تبقسو اتزترخب حبريت يردهم لمن قد ما نهنت من محدار كبيبم اللهم توم أبلات حيلتات تجري أتياو مزلو عتكي كاب كلاشنكوف كساب ديشك أن مخانوني رام زي هوين نحلون يقرب عززتهم كزرارب ومكان تفتنوا توم لعلوت عززتيم طولنا كم زبلوني تسمع زلهم كاب زحلفوا معلتات النزه بالعلوت سبب سلطان منجز تجري كاب فيدرال ناب تجري زل أخذ نبرنا يدقوا ما باجيت دو كم زبلك قلتو تسمع ميم بريزيدنت جزاو محدار تجري لتنال جنرال تادس ورد فيدرال ومنجز إثيوبيا ناب تجري كل أخذ جبان يدقوا ما باجيت نزحلفوا كل توارح دو كم زبلهم بمخصاص اتمدن قاينة تسبور كتباون تاون كنتات تجري يقعدوا كم زلو كم زتنقع مع خنات زينة تجري قال حنيران سبب سلطان جبسي زيودا سلماو مكتسيلو مكتب إثيوبيا خسيسام منيستر قدات وصا إثيوبيا تماليا ماسيوب زبطو مجلسي سبب سلطان جبسي بزعبا عبي قد بداسو إثيوبيا زكاير زخون يخون درر كم زنا تسقوا حبيرهم ات منيستري سبب سلطان جبسي بز قداي زحاب وريتو منجست جبسي مستحدش كوننت كسما مع كم زي خاله زر مخانو مبغلاس قال سبب سلطان تاغر حزون نت مغزاتو تحساسبهم جبسي بحتاويت وناني تربا باي مخاناي امنو بمبالي نقيفو زلهم منيستر قدات وصا جبسي بدر عبد العاطي ابي قرباوان جبسي بزعبا تقدب دحر دقيم كم زي تدرادر قلصم نرم ኢትዮጵያን መግዛታው ተሐሳስባ ዝኸውን ቦታ ከም ዘይብላ ዝገልጽ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ብዝሃቦ መግለጺ ግብጽ ግን ነዚ ነጺጋቶላ እቲ ሚኒስትሪ ግብጽ ኣብ ቀርና አፍሪካ ዘይምርጋዕ ክትላዓል ትፍትናላ ክብል ወን ከሲሱ ይብል እቲ ትማል ወጽ ዘሎ ጸብጻብ ምስ ኢትዮጵያ ዝርርብ ከም ዘይህሉ ዝገልጸ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብጽ እቲ ገደብ ካብ ዝምረቃት ሒዙ ዝምብና ኢትዮጵያ ግብጽን ዝያዳ ወጥሪ ዓስሎ ከም ዘሎ ዝገልጸት ሚኒስትር ማሕበረሰብ ዓለም ብዛዕባ ዝሻቅሎት ክሰምዖ ከም ዘሎ ወን ተሐሳሲቦም ኣብ ዝሓለፉ 13 ዓመታት ኣብ መንጎ ክልቴና ሃገራት ዝካየድ ዘሎ ዝርብ ዝኾነ ፍረግ ስለዚ ፍሬ ድማ ግብጽ በመሰረት ዓለም ለኻው ሕግ ውሕስነት መያ ከም ተኸበረ መልኪቱ ስለዝኾነ ካልእ ዝርብ አድላይ ኣይኮነን ድማ ኢሉ ጉዳይ ትግደብ ምስ ኢትዮጵያ ምዘልና ክልታው ርክብ ተኣሳሰረ ብምባል ኢትዮጵያ ዝወሰደቶ ስጉምቲ በተናጸል ምኾነ በመጥቃስ እቲ ስጉምቲ ዘይሕጋዊ ክብል ድማ መርገጽ መንግስቲ ግብጽ የንጸባሪቑ ነይሮም እቲ ግድብ ምስ ዓለም ለኻው ሕግ ዘይቃዶ ክብል ዝገለጾት ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዝኾነ ስግረ ደባዊ ሩባ በመትከላት ዓለም ለኻ ሕግ ክምራሕ ከም ዘለውን ዓለም ለኻ ሕግታት የነጽሩም እዚ ማለት ድማ ጉዳት ከም ዘየስዕብ መርጋጽ ላይ ከም ዝኾነ ድማ የነጽሩ ነይሮም ቅድሚ ሓደ ወርሒ ፕሬዝዳንት ዓብደል ፈታህ አልሲሲ ግብጽ ሃገራዊ ረብሓታትን ድሕነትን ማያን ንምሕላው ኩሉ ላይ ስጉምታት ክትወስድ ያ ክብል ዝሓንዩ ነይሮም ኢትዮጵያ ብወገና ግብጽ ንሩባ አባይ ዘይሕጋውን ዓብላልን ኣገባብ ክትቆጣጠሮ ትፍትን ከም ዘላያ ትኸስ ኣብ ቀርኒ አፍሪካ ንዝሓለፈ ወርሕ ናይ ዛሒዝንያ ዘለና ዓመተ 2025 ተዋቲሩ ዝርከብ ዛዕባ ጉዳይ ቀይ ባሕርን ወነት ወደብን እዩ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ምትፍናን ዝፈጠረ ጉዳይ ንብዙሓት ሃገራት እዚ ዞባ ስሒቡ ኣብ ኣፍደገ ኩናትን ግጭትን ኣብፂሕዎን ምህላው ይዝረአ
ولا كوا بزحت تنتنتي كينات كم زي لازم ندور تغنو زرن سمعن معبالتات جن سعرن تسعرن ولا يحلوه عنا وكينات كفتر كم زخال جن بزحت يسامعو كابز بقس مخنيات بمراب دما سكاتات كو قدلو زخلو مقدي كفتاريو مغرى حساب زغرب زخون خينو مديهات إثيوبيا وقحت أبحى فلتات سبات أب حزبي تسمعنت اللوم استبالو تلوت سبات نغدميت من ممتع إثيوبيا ونانيت ودبانيرا نسوت رايزي كنا إرترا ملتاون أكل إثيوبيا نيرا سلازي بقولبت استوسته بقولبت كملس اللو أما بالين زركبا أمباسادراتن جنرال تهاجر أب تيك توك تستيهم بموعل فلوبلنا كبلو مسب معرجن درجان كودادروم زي كبلو سبات ككاتو عمرعي كابتي نبوزحات أحفيرو زلو تكبروميو جنرال باجا دبلن أمباسادر دينا مفتن قال خابوميم بوغن إرترا بزعبا بحريز وهاب تنحق برمالستاد مسجزي قرب بودل زبالك خوينو كواترخي بنتهالوا اتي مرقاتكن نتر مخاني زنقر بوغن منكس إثيوبيا إلتاوي ورحاوي عمتاوي نهر زلو فقران تهديد المسلم بركاتو بوغن إرترا دما سقطان تمام إذن معبلالو نبزحات اتقوداي أبي كم زبات احنا مرأي كهنتايو زقبر خوين لو مزناقع مدباتن محبراو مدباتن ترسيعو ناي منقسن ناي ولكن تلفزيونات إثيوبيا بسفيعو نزناي بحري بروباغندا كنفسا اتا أجندا أب حزبي لوعل تقبالنتن دقفن كركب كبي تعريو زكايد زلو اتو وطري سماي عريقو اتمتوخو تاخبركتو اتناي ميديا فقرا أدماسو أسفيعو زرا بزحات وتهدراو سنفلتات تتنوع مهورات بلنتر وتهدراو عقمي إرسان إثيوبيان كفتشون كلو لعلوا إيد إثيوبيا كم تحزيم زغلتو كوغن إيرترا كركب زغل حبريتان دهساسن وسن مسموخانو فتاجر ونيناتهم زلا أطوراتن مسارحات كويناتن بزكاتي حيدات كاب ساتلايت ترخوه بلكع معرخندي تعدي قلان مفلات أشجاري مخانو يقلتو بزلون نتر زغرب ملكا جن إثيوبيا بأطوارن عقم سراويتن تبللتا أريا كم زلا يتغسو بتغل مداي تاريخ مركز بمقبار نزناي قربا كينات كل تግራይ بمتكاست ما إرترا كبزات ጥራት ዝብል ብሂል ብስራጋሚ ዝተጠቅመትን ገዚፍ ዓወት ዝረኸበትሉ ከም ዝኾነትን በመጥቃስ ነቲ ዝመጽእ ግጭት ክትዕወተሉ ከም ትኽእል ዝረድኡ ምሁራት ታሪኽ ኣለው ኤርትራ ነትሎሚ ክወርክ ዝብላ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ስልጣን ክህሉን ክጸንሐን ዓብ ተራ ምጽዋታ በዓብዩ ዘለዋ እዋናዊ ቁመና ኣብ ባይታ ክፍተን ምኽኣሉ ተደሚሩ ንኢትዮጵያ ስጋት ክኸውን ነይሩ ይብሎ ግን ኢትዮጵያ ካብ ዓቅሊ ምጽባብ ዝተልዓለ ምፍታን ካብ መረጸት ከም ትመለስ ዝበሎ መንገዱ ጨርቅ ያርግላችሁ ይዝባል በመባል በደንብ ተሐሳቦም ይህቦ እዚ ጉዳይ ግን ከይዱ ሓንቲ ሕቶ ትራይ ዘልዕል ኣብ ዝቕጥል መደባትና ብሰፊሑ እንደህሰብ ከተኾነ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ከምቲ ዝብሎ ወደብ ክሕዝ ዘኽእሎ ኩናት ከይከፍት እንታይ ሒዝዎ ኣሎ ዝብል እዩ ባህር ዝብል ጉዳይ ካብ ዝለዓል ኣዋርሕ ዘይኮነ ዓመታት እዩ ተጥታውን ወታደራውን ሸነኽ ዑደት ፕሬዝዳንት ኢሳያስ ኣብ ሱዳን እንታይ ይኸውን ኣብ ዝሓለፈ መዓልትታት ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ሱዳን ዑደት ኣካይዱ ምስ ኣምባሳደር ልዕላዊ ቤት ምኽርን ኣዛዚ ሰራዊት ሱዳንን ሌተናል ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝርከቦም ዝተፈላለዩ ሰበስልጣን ሃገር ከም ዝተዘራረበ ዝፍለጥ እዩ እቲ ዝተኻየደ ርክባት ኣብታ ነታ ሃገር ብቐንዱ ኣብ ከቢድ ሰብኣውን ፖለቲካውን ጸጥታውን ቅልውላዋት ሒሉ ዝርከብ ኩናት መሰረት ዝገበረ ኮይኑ ኣብ ዝርዝራቱ ግን ሰፊሕ ትንታነታት ይወሃበሉ ኣሎ ነዚ ኣመልኪቱ ተንታኒ ጉዳያት ምብራቕ ኣፍሪቃን ማእኸላይ ምብራቕን ዝኾነ ዓብዱራሕማን አቡሽም ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብዚ እዋን እታ ምዕራብ ኢትዮጵያ ዝተኸፈተ ብኢማራት ዝምወል ወታደራዊ ማዕስከር ታዕሊምን ሓይልታት ዳዕም ሰሪዕን ኣተሓሳሳቢ ይኸውን ስለ ዘሎ ኣብ ቀንዲ ኣጀንዳ ዘተእቶም ክልተ መራሕቲ ክኸውን ከም ዝኽእል ይትንትን ፕሬዝዳንት ኢሳያስ ቀዳም ድሕሪ ቀትሪ ናብ ፖርት ሱዳን ድሕሪ ምእታው ምስ ኣቦወንበር ልዕላዊ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ቀዳማይ ሚኒስተር ሱዳን ካሚል ኢድሪስ ምስ ኣመሓዳሪ ዞባ ዳርፉር ሚኒ አርኮሚናዊ ከምኡውን ኣቦወንበር በዓል መዚ ዳርፉር ሓላፊ ምንቅስቃስ ሓርነት ፍትሕን ሱዳን ዶክተር አልቲጃኒ አልሲሲ ተራኺቡ ኣብ ህልው ኩነታት መፍትሕታቱ ከም ዝተዘተየ ክግለጽ ቀኒዩ አቡ ሃሽም ኣብ ትንታንኡ እቲ ዕላው መግለጽታት ብሓፈሹ ክልታው ዝምድናታት ምሕያል ምዃኑ ጠቒሱ እቲ ቀንዲ ጉዳይ ክኸውን ዝኽእል ግን ምስ ምውዳቕ አልፋሽር ኣብ ትሕቲ ሓይልታት ዳዕም ሰሪዕ ተኣሳሲሩ ዝማዕበለ ጸጥታዊ ኩናትን ክኸውን ከም ዝኽእል የረድእ ኣብዚ እዋን ዳዕም ሰሪዕ ንዞባ ዳርፉር ብምልእታ ተቆጻጺሩ ኣሎ ብምባል ካብኡ ሓሊፉ ንመዳውቲ ዞባታት ዳርፉር ከስግአን ጀሚሩሎ ይብል ንዚ ተኣሳሲሩ ኣብ ጸጥታዊ ኩነታት ሱዳን ይኹን እቲ ዞባ ብሓፈሻ ከቢድ ስጋት ፈጢሩ ዘሎ ኣብ ምዕራብ ኢትዮጵያን መዳውቲ ምብራቕ ሱዳንን ንሱዳናውያን ይኹን ብገንዘብ ተዓሲቦም ንዝመፁ መሰልጠኒ ማእኸል ዳዕም ሰሪዕ ፈጢርዎ ዘሎ ስኽፍታ ከም ዘሎ ይግለጽ
ከም ሓበሬታ ዓብዱራህማን እቶም ኣብዚ ማዓስከር ዝስልጡኑ ዕሱባት ወታደራት ካብ ምዕራብ ኢትዮጵያ ነቒሎም ንኻርቱም መጥቃዕቲ ክገብሩ ምድላዋት ከም ዘለዎም ይዝንገር።